سسی ءُ پنو ءِ زمانگ ءَ را دپتر زانتاں 16می صدی ءِ بنگیج نامینتہ ءُ پنو ءِ بارہ ءَ گوشاں کہ آ میر عالی ءِ کستریں چک بوتہ۔ میر عالی ہوت کیچ ءِ حاکم بوتہ ءُ آئی ءِ زمانگ ءَ کیچ وتی سٹ ءُ دوراں بوتہ۔ دنیا ءِ ہمک کنڈ ءَ سوداگرانی کاروان پہ سودائی ءَ ءُ گپت ءُ گیر ءَ ادا اتکگاں۔ میر عالی ءِ درستیں چک رنگ ءُ دانگ ءَ شر بوتگاں، بلے پنو چہ درستاں شرتر بوتہ۔ پنو ءِ اصلیں نام پرنور بوتہ کہ بلوچی زبان ءِ گوشوکاں پرنور ءِ دوئیں رے یلہ داتگاں، بزاں نہ گوشتگاں ءُ چہ ہمے سبب ءَ پرنور ءِ بدل ءَ پنو جوڑ بوتہ۔ چوناہا پرنور ءِ بزانت وت شررنگ ایں۔ پنو ءِ داستان باز زبانانی توکا شنگ کنگ بوتہ، بلے پنو ءِ جند ءِ دمگ کیچ ءَ گوشاں آ سکیں شررنگے بوتہ۔ چہ ہمے وجہ ءَ آئی ءِ پت ءَ وتی شہر ءِ درستیں مردماناں گوشتہ کہ منی چک ءَ را آدینک پیش مدارے۔ آئی ءِ پت ءَ مردماناں ہمشکہ چو گوشتہ تاکہ آئی ءِ چک بزاں پنو وتی رنگ ءَ دیست کت مکن۔ چہ سردار ءِ گپ ءَ اود ءِ مردماں پہریز کتہ ءُ آئی ءَ را آدینک اش پیش نہ داشتہ۔ بلے وہدے پنو رستہ ورنا بوتہ، گڑا آ یک روچے چہ لوگ ءِ نزیک ءَ گوزگ ءَ بوتہ کہ ماں ہما لوگ ءِ توکا یکے وتی ملک ءِ سردار ءَ دعا ءُ بد دئیگ ءَ بوتہ ءُ گوشگ ءَ بوتہ کہ اے چونیں سردارے کہ مارا آدینک ءِ ڈن ءَ کنگ ءَ نیلی۔ گڑا پنو ءَ آئی ءِ ہمے گپ اشکتگاں ءُ تچک ءَ ہما لوگ ءَ پترتہ ءُ تاں دیستگے کہ جنیں آدمے ءَ آدینکے گون ایں، وتی سر ءِ رندگ ءَ ایں۔ وہدے آئی ءَ پنو ءَ را دیستہ، ہشک ءُ حیران بوتہ کہ آ چہ کجا رست ءُ نوں لوٹتگے کہ آدینک ءَ چیر بداں۔ بلے پنو ءَ ساری ءَ آدینک دیستہ ءُ چہ آئی دست ءَ پچے گپتہ۔ وہدے آدینک ءِ توک ءَ وتی دیم ءَ چارتہ، گڑا چہ شررنگی ءَ بہمانتگ ءُ حیران بوتہ، وتی دل ءَ گوشتگی کہ من چکس شررنگ اوں۔ اگاں من سور کناں، گڑا من گوں وتی ہمدروری ءَ سور کناں ءُ انچش کہ من اوں ءُ آ ہم انچش بہ بی۔ چہ اد ءِ واتر کنگ ءَ پد پنو وتی لوگ ءَ شتہ ءُ چہ بازیں دل ءِ دارگ ءَ دمے برتہ ءُ یک روچے گوں وتی پت ءَ گوشتگے کہ من سور کنیں، بلے من گوں ہما جنک ءَ سور کنیں کہ آ منی درور بہ بی۔ گڑا پت ءَ گوں آئی ءَ گوشت کہ ملک ءِ توک ءَ جنک باز ایں، ترا کجام یک جنکے دوست بی، مارا ارزے نے۔ بلے پنو ءَ پت ءَ را گوشتہ کہ ادا من وتی درور نہ گنداں۔ چوش کہ آ پت ءُ مات ءِ کستریں ءُ لاڑکیں چک بوتہ، پمیشکا آئی ءِ ہمک تماہ ءِ پورا کنگ ءَ جہد اش کتہ۔ پہ ہمے ہاترا آہاں نزیک ءُ گورے ہلک ءُ دمگاں وتی مردم راہ داتگاں، بلے آہاں مئے نزیک ءِ ہلک ءُ دمگاں چوشیں جنکے نہ دیستہ کہ پنو ءِ درور بہ بی۔ پمیشکا گوں ناکامیں دلے واتر بوتگاں۔ گوشنت کہ یک روچے سندھی میاہے پنو ءِ شہر ءَ اتکہ۔ وہدے آئی ءَ پنو ءَ را دیستہ، گڑا آ بچکندگ ءَ لگتہ۔ گوں ہمے میاہ ءِ بچکند ءَ پنو ءَ چہ آئی ءَ جست کتہ کہ تو زاناں چہ من چے عیب گندئے کہ بچکندئے؟ گڑا آئی ءَ جواب داتہ کہ من چہ تو ہچ عیب نہ گندیں، بس انچو وت بچکندئے۔ بلے پنو آئی ءِ سرا نہ کپتہ ءُ زور ءُ حجتے کتہ کہ تو المی ءَ بگوش گوں کہ تو پرچہ بچکندئے۔ گڑا میاہ ناکام ءُ مجبور بوتہ ءُ گوں آئی ءَ گوشتگی کہ من پمیشکا بچکندئے کہ من چیزے دیستہ، آ منا پہ تو دوست بی۔ گڑا ایشی ءَ چہ میاہ ءَ جست کتہ کہ آ چے چیزے کہ ترا پہ من دوست بی؟ نوں میاہ ءَ درائینتہ کہ من بمبور ءَ جنکے دیستہ، آ تئی دروریں۔ پدا پنو ءَ گوں آئی ءَ گوشتہ کہ تو مارا جنک ءِ شہر ءَ برت کن ئے؟ گڑا میاہ ءَ گوشتہ کہ ہئو، ما شمارا اودا برت کت کنیں۔ چہ میاہ ءِ منگ ءُ رازی بوگ ءَ پد پنو ءَ میاہ ءِ ہمراہی ءَ وتی وکیل راہ داتہ کہ برو ہمے جنک ءَ ٹک ءُ پاس بکن ءُ بچارے ءُ پدا بیا مارا ہال بدے۔ گڑا وکیل ءُ میاہ چہ چدا سراں بن بوتگاں ءُ دیم پہ بمبور ءَ شتگاں۔ اود ءَ وکیل ءَ چہ سسی ءِ چارگ ءُ تپاسگ ءَ پد واتر کتہ ماں کیچ ءَ اتکہ۔ سسی ءِ بارہ ءَ گوشنت کہ آ ہندو راجہ یے ءِ جنک بوتہ۔ چہ آئی ءِ پیداک بوہگ ءَ رند ہندوانی ملایے ءَ آئی ءِ بہت ءُ استال چارتہ ءُ گوشتہ کہ اے جنک مزن بی گوں مسلمانے ءَ سور کن ءُ رندا ایشی ءِ سرا سک باز سکی ءُ سوری کئے۔ چہ ایشی ءِ پیشنگوئی ءَ آئی ءِ مات ءُ پت ءَ اے گپ پہ وتی جند ءُ دین ءِ واستا بلاہیں ہیب ءُ ہرابیں چیزے لیکتہ ءُ یک زنڈیں گناہے زانتہ۔ پمشکا وتی نوک پیدا بوتگیں چکش داری پیتی یے توکا کتہ ءُ سندھ ءِ شہکور ءَ آپ ءِ توکا یلہ داتہ۔ آپ ءَ ہمے پیتی ءَ را ماں بمبور ءِ نزیک ءَ برتہ ءُ اودا گد شودے ءِ چم ہمے پیتی ءَ کپتگاں ءُ آئی ءَ ہمے پیتی چہ آپ ءَ گپتہ تہ دیستگے کہ ایشی ءِ توکا ننوے ءُ دگہ گپڑے ءِ زر ءُ سہرے ہم مان۔ آئی ءَ پیتی گوں ننو ءُ زراں پٹا جتہ، وتی لوگ ءَ برتہ۔ چوش کہ ہمے گد شود ءَ چک نہ بوتہ، آئی ءَ ہمے جنک ءَ را چو چک ءِ وڑ ءَ رودینتہ۔ سسی ءِ پت ءِ بابت ءَ سندھ ءِ مردم مرے زمانگے گوشاں کہ آ دھوبی یے نہ بوتہ، بلکیں آ کتری یے بوتہ۔ پرچا کہ چہ بمبور ءِ ہمے کوہنیں ہنکین ءِ پٹگ ءَ رند اے زانگ بوتہ کہ آ زمانگ ءَ اود ءِ مردمانی کار ءُ کسب گد ءِ رجگ بزاں رنگ کنگ بوتہ۔ پرچا کہ اودا چہ زمین ءِ چیرا در اتکگیں چیز کتریانی گدانی رنگ کنگ ءِ درپ ءُ ازباب بوتگاں۔ بلے بلوچ گوشنت کہ آئی ءِ پت کتری نہ بوتہ، بلکیں گد شودوک بزاں دھوبی یے بوتہ۔ چو کہ سسی یک راجہ یے ءِ چک بوتہ، پمشکا آئی ءِ رنگ ءُ دانگ سک شر بوتہ ءُ پہ آئی ءِ سانگ ءَ بازیں مردمے ءَ ہبر آورتہ، بلے سسی ءَ دوست نہ بوتگاں ءُ سانگے نہ کتگاں۔ وہدے کہ پنو ءِ وکیل کیچ ءَ اتکہ، گڑا اودا گوں پنو ءَ گوشتی کہ من جنک ءَ را دیتہ ءُ آ تئی مٹ ءُ سانگ ءِ دروریں۔ چہ چیزے روچ ءَ پد پنو گوں وتی مردم ءُ ہمراہاں پہ سور ءِ نیت ءَ کیچ ءَ در اتکہ ءُ دیم پہ بمبور شتہ۔ وہدے آ ماں بمبور رستگاں، گڑا چہ سسی ءِ میتگ ءَ کمے گستاتر وتارا سرگوات ءَ ءُ میتگش ایر گوات ءَ کتہ ءُ داشتگش۔ وہدے شپ بوتہ، گڑا آہاں اشتراناں مسک چارینتہ ءُ آیانی دپش بستگاں ءُ سہب ءِ سرا مہلہ آیانی دپش بوتکگاں۔ چہ آیانی دپانی بوجگ ءَ پد وہدے اشتراں گلاٹ کتہ، گڑا چہ اشترانی گلاٹ کنگ ءَ مسکاں وتی بو پشانتہ ءُ سرجمیں میتگش سرا زرتہ۔ چہ ہمے مسکانی وشیں بوہاں تانسریں میتگ ءِ مردم حیران بوتگاں کہ اے چونیں وشیں بوہے کہ شنگیں ءُ باریں اے کجام شاہزادگیں کہ ادا اتکہ۔ نوں ہر یک کاڑے ءِ دلانی درکگاں پہ وت ءَ گواہی داتہ کہ اے منی بہر ءُ نصیب ءَ بات۔ سسی ءَ ہم گوں وتی دزگواراں انچوش گوشتہ کہ اگاں من سانگ کنیں گڑا ہمے مرد ءَ گریں۔ وہدے پنو سسی ءِ شہر ءَ سر بوتہ، گڑا آئی ءَ کجا آرام شتہ ءُ آئی ءَ لوٹتہ کہ زوتاں چہ زوت سسی ءَ بگندیں۔ پمشکا سسی ءِ گندگ ءَ وت گد شود ءِ لوگ ءَ شتہ۔ اودا سسی دیستہ ءُ گوں گندگ ءَ آئی ءَ را سک دوست بوتہ ءُ رندا آئی ءِ پت ءِ گورا پہ زاماتی ءَ شتہ۔ گوں آئی ءَ وتی زاماتی ءِ گپے جتہ۔ گڑا سسی ءِ پت ءَ گوشتہ کہ منا پہ تو ہچ نازے نیست، بلے چوش کہ تو شاہزادگے ئے ءُ من گد شودے اوں، منی کار گد ءِ شودگ ءُ تاپا دئیگ ایں۔ اگاں تو منی اے کار ءَ کت کن ئے، گڑا من ترا وتی زامات کنیں۔ گڑا پنو ءَ گوشتہ کہ تئی ہمک شرط منا قبول ایں۔ چہ اے گپاں چہ پد آئی ءَ پہ چکاسگ ءِ واستا پنو ءَ را ہلک ءِ گدانی شودگ پرماتہ کہ آئی ءَ درستیں گد ششت ءُ استری کتگاں ءُ پدا گداناں لوگ لوگ ءَ برتہ ءُ سر کتہ۔ چہ اے چکاس ءَ پاس بوگ ءَ رند آہانی سور بوتہ ءُ چہ سور ءَ رند پنو ءِ مردم وتی ملک ءَ شتگاں، بلے اودا پنو ءِ مات ءُ پت ہر روچ راہچاراں، تانکہ مرچی نہ باندا آ گوں وتی جنا کیت ایں ہمے ڈولا روچ گوست و ہپتگ بوتاں، ہپتگ ماہ و سال بوتاں، بلے پنو ءِ دلا یک روچے پہ مات و پت ءِ نیمگا اومان نہ کتہ۔ پمشکا آئی ءِ مات و پتا گوں آئی ءِ آدگہ براتاں گوشتگ کہ پنو یک روچے اینگو چر نہ جاں و نئیتیں و چہ مارا پہک و شمشتگے۔ آ گوں وتی ماہیں جنا گلیں۔ شما برویت و آرا بگوشے کہ بیا ما ترا چاراں کہ مارا بے تو سک زہیر کن۔ اے چہ وتی مات و پت ءِ گپاں ناہبر نہ بوتگاں و چہ ادا در اتکہ و دیم پہ بمبور ءَ شتاں و پنو ءِ ہندا سر بوتگاں۔ چہ سر بوہگا پد آہاں پنو ءَ را مات و پت ءِ کلہ داتگاں۔ بلے پنو ہچ گونگا پہ مکران ءِ روگ ءِ واستا تیار نہ بوتہ و دستے پہ جانا نہ شتہ، پرچا کہ آئی ءَ ابید سسی ءَ دگہ ہچ درکار نہ بوتہ و تہنا ہمائی ءِ مہر ءَ گرپتار بوتہ۔ آئی ءَ وتی ملک، ملک ءِ مردم، بادشاہی، مات و پت، برات و گوار درست پہ سسی ءِ مہر ءَ قربان کتگ و آئی ءِ درستیں ہست و نیست ہما یکیں سسی بوتہ۔ گڑا نوں آئی ءِ براتاں چارتہ کہ بید چہ آئی ءِ بے ہوش کنگ و برگ ءَ دگہ راہ نی۔ پمیشکا چیزے روچ ءَ رند آہاں یک شپے دوئیناناں بزاں سسی و پنو ءَ را پہ شامے ءِ واستا لوٹائینتہ۔ چہ لوٹائینگ ءَ پد آہاں پنو ءَ را شراب وارینتہ کہ چہ شراب ءِ ورگ ءَ پنو بے ہوش بوتہ۔ چہ پنو ءِ بے ہوشی و بے ساری ءَ چہ پد آہاں پنو ءَ را اشتر ءِ سرا بستہ و ہما دمان چہ بمبور ءَ در اتکگاں، دیم پہ مکران ءَ رہادگ بوتگاں۔ وہدے سسی ءَ سہب ءَ چہ واب ءَ بست کتہ، تہ پنو ئے نہ دیستہ۔ گڑا زانتگی کہ آ وتی براتاں برتہ۔ پمیشکا نیتے کتہ کہ ہر ڈول بی وتی مرد ءِ نیمگ ءَ رواں و بید پنو ءَ ادا منا کس نی۔ آرا وتی ہلک ءِ مردماں باز منت کتہ کہ مرو، بلے آئی ءَ کسی گپ گوش نہ داشتگاں، پرچا کہ بے پنو ءَ آئی ءَ را یک دمانے نہ بوتہ۔ گڑا ایوک و تہنا اشترانی پداں کپتہ و پنو پنو کناں دیم پہ کیچ ءِ نیمگ ءَ روان بوتہ۔ تاں آئی ءِ جند و پاداں زکتے مان بوتہ۔ آ اشترانی رند پداں گران بوتہ و شتہ تاں ہب ءِ کوہ ءِ چیر ترا ماں سنگر ءَ وترا سرے کتہ۔ بلے چوش کہ آئی ءَ را شد و تن ءَ دور ءَ بے وار کتگ ءَ چہ سنگر ءَ کمے نزیک ءَ کوہ ایں۔ وہدے آ ہمدا رستہ، گوشنت کہ آئی ءَ چہ اللہ ءَ دعا لوٹتہ کہ منی راہ پچ بہ بی۔ گڑا آئی ءِ دعا گون کپتہ کہ ہمے کوہ دو بھرا بوتہ و آئی ءِ راہ پچ بوتہ و ہمے جاگہ ءَ آئی وتی دیم ءِ گوشاں دور کتہ و راہ ءَ چارتہ، پمیشکا اے جاگہ ءَ را موم باہر گوشاں۔ چہ کمکے دیم ءَ روگ ءَ پد آئی ءَ را پاداں جواب داتہ و گڈسرا ہمدا کوہی سنگے ءِ کرا وترا آورتہ سرے کتہ کہ اے سنگ ءَ را سسی جو وٹو بزاں سسی ءِ تاسے گوشاں۔ پرچا کہ سسی وتی تاس ہمے سنگ ءِ سرا پروشتہ و ٹنگ کتہ۔ وہدے سسی ءَ وترا ہمے سنگ ءِ گورا آورتہ، گڑا ہمے نزیک ءَ شوانگے ءَ آئی ءَ را دیستہ۔ گوں شپانک ءِ گندگ ءَ آئی ءِ نیت پہ سسی ءَ سک ہراب بوتہ و سسی ءِ نزیک ءَ آیگ ءِ شرط ءَ گوں آئی ءَ گوشتگی کہ تو منی ئے۔ و سسی ءَ آئی ءَ را جواب داتہ و گوشتہ، ہو، من تئی اوں، بلے من تنگ اوں و گژنگ اوں۔ ماں ہمے گپانی توکا چہ آ دیما گرکے ءَ ایر داتہ و شپانک ءِ پسے چامپتہ، گوں ہمیشی ءَ آئی سسی یل داتہ و دیم پہ گرکا وتی درکے زرتگاں۔ ہمے تچگ ءِ توکا وتی مکی، کپات و ایدگہ بڈ و کوپگ ءِ درتکگیں لنڈورے پہ گرکا روڑی کتگاں۔ اے گرکا را تابا تاب لگتگاں۔ گوں ہمیشانی لگگ ءَ گرک کپتہ و وتی تمب ءِ رگڑینگ ءَ لگتہ۔ گڑا شپانک ءَ چہ گلا گوشتہ کہ اے امبریگ ایں کہ تو وتی دمب ءَ رگڑینگ ءَ ئے۔ اگاں پارکیں گون بوتیناں، تو وتی دمب ہم نہ رگڑینتگ ءَ۔ ہمے وہدی کہ شپانک گرک ءِ رند ءَ کپتہ، گڑا سسی ءَ زانتہ کہ ایشی ءِ نیت پہ من ہراب اِنت۔ پمیشکا ہمدا وتی تاسے ہمے کوہی سنگ ءَ جتہ ءُ تاس ءِ بنے ٹنگ کتہ ءُ رندا ہمے ٹنگیں تاسے شپانک ءَ را داتہ ءُ آئی ءَ وتی تاس ءِ بن پمیشکا ٹنگ کتہ کہ اگاں شپانک شیر ءِ دوشگ ءَ رو، بلے اے چہ شیر ءَ پر مہ بی ءُ وہد کمے دیما روان بہ بی۔ شپانک ءَ گنوکک ءِ تاس چہ آئی ءِ دست ءَ دست گپتہ ءُ دیم پہ پسانی دوشگ ءَ شتہ۔ بلے آئی ءِ چم یکوئی سسی ءَ سک بوتگاں ءُ بزے ءِ بدل ءَ رمگ ءِ پاچنے گپتگی ءُ کوپگ ءَ کتہ ءُ دوشگ ءَ لگتہ۔ چہ شپانک ءِ ہمے کرد ءَ سسی ءَ چہ اللہ ءَ دعا لوٹتہ کہ ہے ہدا، منا چہ اے شر ءُ شیطان ءَ بہ پہریز۔ گوشنت کہ آئی ءِ دعا پورہ بوتہ ءُ چہ زمین ءَ ترندیں توارے بوتہ ءُ گوں ہمے توار ءَ زمین ءِ دپ پچ بوتہ کہ سسی ہمے پچ بوتگیں جاگہ ءَ ایر شتہ۔ وہدے شپانک ءَ آئی ءَ را ایر روگ ءَ دیستہ، گڑا پس ءِ دوشگی یل داتہ ءُ درک ءَ اتکہ، داں دیستگی کہ سسی زمین ءَ ایر بکتہ، بلے آئی ءِ گشان ءِ لمب ڈن ءَ اِنت۔ گڑا آئی ءَ ہمے گشان ءِ لمب گپتہ ءُ داشتہ ءُ ہمے جاگہ ءِ پٹگ ءَ لگتہ کہ من آئی ءَ را در کنیں۔ اودا وہدے پنوں ہوش ءَ اتکہ، گڑا وتی سادے بوتکگاں ءُ چہ اشتر ءِ سرا دورے کتہ ءُ دیم بمبور ءِ نیمگ ءَ درک بوتہ۔ وہدے آ اتکہ ہمے جاگہ ءَ کہ سسی زمین ءَ ایر شتہ، گڑا دیستگی کہ شپانک پہ بے ہوشی ہمے جاگہ ءَ پٹگ ءَ اِنت۔ چہ ہمے شپانک ءَ جستے کتہ کہ شپانک ءَ آئی ءِ دیما سسی ءِ دراہیں گپ کتگاں۔ گوں ہمے گپانی اشکنگ ءَ زانتگی کہ اے منی جن بوتہ۔ گڑا چہ واجہ ہدا ءَ دعا لوٹی کہ اگاں اے سسی بوتہ ءُ مئے دوستی راست ءُ پکائیں دوستی یے، گڑا اے زمین تو منا گوں آیاں یکجاہ بزو۔ چہ آئی ہمے گپ ءَ زمین ءِ دپ پچ بوتہ ءُ پنوں ہم ایر شتہ۔